اج نا دن ویسے کافی بہت زیادہ بزی ہے۔ جیہڑیاں انہاں تلائیاں سی، انہاں کی میں دھپ لوانی پئی آں، انہاں کی تھوڑے تھوڑے ٹائم سے بعد پرتساں۔ عموماً ہن اساں گھر نیاں مرچاں استعمال کرنے نے، ماشاءاللہ اتنے مزے نیاں لگنیاں۔ ہن اساں انہاں کی لاساں۔ تے میں ٹکری نال آندی وی، ٹکری چ باساں۔ اس وچ ایڈ کرساں پانی، پھر پانی ابالیاں کھاسی، تے پھر جیہڑی دال جیہڑی میں اگے واش کری رکھی وی، او پھر ایڈ کرساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنی ہے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KV family. اج نے ولاگ نا کرنے آغاز۔ ویلکم جی ماڑے ولاگ وچ۔ تے اج نا ڈیلی ولاگ تساں نال شیئر کرساں انشاءاللہ۔ تے اج ہے جمعے والا دن، تے بس جیہڑی اج نی روٹین ہے تساں نال شیئر کرساں۔ تے اج نا دن ویسے کافی بہت زیادہ بزی ہے، کیونکہ اج میں شروع کیتیاں وا ڈیپ کلیننگ، صفائیاں شروع کیتیاں وا اپنے کمرے نیاں۔ کچھ اساں آلریڈی کری چکے ہاں، اس نے میں کلپ کون سے بنائے، جیسے کہ میں روم خالی کیتا تے اچھے طریقے نال بیڈ نے ہیٹھوں چیزاں کڈیاں، سارا کچھ باہر کڈیا تے اچھے طریقے نال کھس ماریا، دروازیاں وغیرہ وچوں ماپ ماریا، جیہڑے بھانڈے ٹکے ہوئے سے چھتی اپر تے الماری وچ، او وی کڈے، او وی دھوئی تے مڑی واپس رکھے۔ تے صحیح ڈیپ کلیننگ کیتی۔ تے او میں تساں نال شیئر کونی کیتی، کیونکہ او تساں ویسے وی تکنے رہے ہو ماڑے ولاگ وچ، سمجھ سکی بور نہ سا کرنی چاہنی۔ تے ہن میں لائی وی ہے مشین، تے مشین وچ میں کھٹن نیاں چادراں سٹی چھوڑیاں وچ کہ او دھون جان تے سارا کچھ فریش ہون جان۔ تے اساں سوچ رہے ساں کہ اتنیاں صفائیاں کیوں کرنے پے؟ تے اساں اس نی ریزن اے ہی کہ سنڈے والے دن، یعنی کہ پرسوں، ساڑے گھر ختم آ، عتیق نے ڈیڈ نا ختم آ، سالانہ ختم آ، تے او ساڑے گھر ہوسی۔ تے انشاءاللہ اس نا وی ولاگ تساں کی تکنے وچ ملسی۔ تے خیر ہونی چاہینی ہے۔ تے باقی بس اج نا دیہاڑا بزی ہے، جمعہ وی ہے، جمعہ وی پڑھساں۔ تے سارا کچھ تساں کی نال نال دساں۔ تے موسم لحاظ نال گل کیتی جائے، اج بہت زیادہ گرمی ہے۔ تکی سکنے ہو، اج گرمی محسوس ہونی پئی، دھپ نکتی وی، پر ہن تے جس طرح ماڑے پہلا ولاگ اس تکنے رہے ہو کہ اے سارا بیلا ہونا سا، مطلب نظارے دسنے ہونے سے، پر ہن ساون نا مہینہ آ تے اے بوٹے آئی گئے، گھاہ وی اتھے جمی گیا۔ تے اتھوں ہن پاپا گھاہ کپنے ہونے منجیاں واسطے۔ تے جس لے ونٹر آوسی نا، اے پتے سارے ٹہی پیسن، اگلے مہینے چ اے پتے سارے ٹہی پیسن، اے گھاہ وی ختم ہوئی جاسی۔ تے مڑی پھر اے ساری جگہ بیلی ہوئی جاسی، تے پھر اساں کی دور دور تک نظر اچھسی مڑی دوبارہ۔ کل نا موسم یقین کرسو بہت زیادہ پیارا سا، چر وی سا، ٹھنڈی ہوا وی چلنی سی، دھپ وی سی، ایک پرفیکٹ ڈے سا ایک قسم نا۔ شام نے ٹائم بہت زیادہ مزہ آیا سا۔ راتی خیر بارش ہوئی ہے، پر یقین کرسو پتہ ہی نہیں لگنا۔ تے ہن چلنے آں ادھر، محمد عیسیٰ وی رونا آ۔ تے ولاگ کے لاسٹ تک ضرور تکے، جیہڑے بھین بھرا ساڑے چینل پر نئے ہیں، چینل کی لازمی سبسکرائب کریں۔ صبح نا آغاز ہوئی چکیا تے ادھر میں چاہ رکھی ہوئی پتیلے وچ، تے بناساں میں چاہ، تے نال بناساں میں روٹی عتیق واسطے۔ ادھر ناشتہ وی تیار ہوئی گیا، چاہ وی آئی گئی۔ تے ادھر عیسیٰ تے عتیق کرنے پے ناشتہ۔ ناشتہ کچو۔ لو جی، ہن ناشتہ اساں کری رہیا تے کھٹاں میں باہر کڈی چھڑیاں۔ تے ہن میں مارنی پئی آں بہاری۔ اج روم نی انشاءاللہ ڈیپ کلیننگ ہوسی۔ تے روم سیٹ کری، پھر باقی نا دن تساں نال شیئر کرساں۔ آئی گئے جی اساں ہن کوٹھے پر، تے چادر میں کڈی آندی تے اسی ہن کھلیارساں۔ تے یقین کرسو، نواں مہینہ لگی گیا تے ہن اتنی زیادہ گرمی کونی لگنی جتنی پہلاں لگنی سی۔ موسم ہن آہستہ آہستہ ٹھیک ہونا جانا۔ تے جیسا کہ تساں ساریاں کی پتہ کہ سردیاں نا موسم ماڑا بہت زیادہ فیورٹ آ۔ دیہاڑی دھپ نکلی ہونی تے شامی سردی ہوئی جانی تے راتی تے صبح بہت مزے نا موسم ہونا۔ تے اساں ہن چادر کھلیاری چھوڑی ہے۔ تے رومے وچ چار کھٹاں ہیاں تے چار چادراں دھونیاں۔ دو دھون گیاں، دو دھون گیاں تے تیسری واشنگ مشین وچ ہے۔ تے پھر چادراں دھوئی میں پھر دھوساں کپڑے۔ سارے جیہڑے ساڑے برے کم سن نا، او پھر ختم ہوئی جاسن۔ ادھر باہر تکی سکنے، اتھے میں دو کھٹاں ڈائیاں ون، جیہڑے اندر پیاں ویسیاں تے جیہڑیاں انہاں تلائیاں سی، انہاں کی میں دھپ لوانی پئی آں۔ انہاں کی تھوڑے تھوڑے ٹائم سے بعد پرتساں، کیونکہ تساں کی پتہ ساون نا مہینہ ہے تے پلیاں کی بل چڑھی جانی۔ سو اسی سکانے واسطے میں باہر کڈے، ادھر ہی تلائی پئی وی اور ادھر سرہانے پئے وے۔ ماشاءاللہ جی، تکی سکنے ہو، اے ساڑے گھر نیاں مرچاں ہیاں۔ تے تساں کی یاد ہوسی کہ پچھلے ولاگ وچ میں دسیا سی کہ جس لے اے اساں مرچاں نی بوٹی لائی سی، تے ہن ماشاءاللہ تکو کتنی زیادہ اے پھلی وی، اتنی زیادہ گھر نیاں مرچاں۔ اساں عموماً ہن اساں گھر نیاں مرچاں استعمال کرنے نے، ماشاءاللہ تکی سکنے ہو۔ تے انہاں نا ذائقہ اور انہاں نا سواد اتنا مزے نا ہونا، بازار آلیاں مرچاں انہاں کی نہیں پجی سکنیاں۔ تے ہن اساں آئے ہوئے آں، سسٹر وی آئی ہوئی، تے سسٹر جیہڑے سکیاں وا مرچاں نی، اے ریڈ آلیاں، اے اساں لاساں، تے فر اساں انہاں کی سکاساں، تے فر انہاں نی بننی ہے درفل مرچ۔ تے جسلے اساں انہاں نی بننی ہے درفل مرچ، تے فر جسلے اساں نیکسٹ ایئر روزیاں جسلے اساں پکوڑے بنانے ہونے آں، فر اساں گھر نی مرچ استعمال کرساں۔ تے ہن جلنے آں اگے، تساں کی دسنے آں۔ ادھر وی ماشاءاللہ تکی سکنے ہو کہ اے گھر نا کریلیاں نا بوٹا ہے، تکی سکنے ہو۔ اے سارا گھر نا کریلا اتھے لگیا نکا جیا۔ ادھر تکی سکنے ہو سوئیاں سوئیاں مرچاں، اتنے مزے نیاں لگنیاں۔ ہن اساں انہاں کی لاساں۔ تے میں ٹکری نال آندی وی، ٹکری چ باساں۔ اے اس بوٹے اپر سب سے زیادہ ریڈ مرچاں ہیاں، تے انہاں ساریاں کی لاساں۔ اے پوریاں لائی کنو نا۔ لائک اس طرح۔ ٹھیک۔ اے میں پہلی دفعہ لانی آں، میں پہلاں اس تو پہلاں کوئی نہیں پتا۔ کیونکہ اتھے اساں کی فریش سبزی اس طرح ملنی کوئی نہیں۔ اے ریڈ ہونی پئی، اس مرچ کی اساں نہیں لانا۔ اے اجے مزید پکسی۔ ادھر تکی سکنے ہو ماشاءاللہ کہ اساں ریڈ مرچاں کھوئی آندیاں، تے تکی سکنے ہو اساں نیاں اس ٹکری وچ اتنیاں ہوئی گیاں۔ تے فی الحال ہن گرین مرچاں لگیاں، پھر جیہڑے مزید تھوڑے تکی اس نے ویڈیو جیہڑیاں ریڈ تے گرین مکس ہیاں، او پورے ریڈ ہوسن، تے پھر اساں مڑی دوبارہ لاساں۔ تے اور نیکسٹ سٹیپ اے ہے کہ انہاں کی اساں سکاساں، تے پھر اس نی بنسی درفل مرچ۔ اس سائیڈ پر ساڑے گھر نا دیسی انگوراں نا بوٹا آ، اجے چھوٹا آ، تے جسلے اے بڑا ہوسی پھر اے گریپس نا پھل دیسی، جیہڑا فروٹ وچ اساں گریپس نا کھانے ہونے، اے اس نا بوٹا آ۔ ادھر ماڑے پچھے تکی سکنے ہو، اے آ گھر نا بروڑا، جس نے وچ میں تساں کی پچھلے ولاگ وچ دسی رہی ہاں کہ اساں تھوم پٹیا سا، تھوم لانے وی رہے ہاں اور مختلف سبزیاں اتھے لانے رہے ہاں۔ تے اس ٹائم اے ٹوٹل حال ما خالی ہویا وا۔ اس سائیڈ پر گھاہ جمیا وا، تے اسی ہن آہستہ آہستہ صاف کرنے آں۔ اس سائیڈ پر صاف ہویا وا، بس آہستہ آہستہ اسی صاف کرنے آں، کیونکہ اساں ہن کرنے آں تیاری مڑی تھوم لانے نی، ٹھیک ہے۔ اور تساں کی ایک سپیشل چیز دساں، اس سائیڈ پر اچھو، اس سائیڈ پر اس کونے وچ اساں لائی وی گھر نی دیسی مونگ پھلی، جیہڑے سردیاں چ تیار ہوسی، تے انشاءاللہ اساں اس سردیاں چ اسی کڈساں، او وی تساں کی ولاگ وچ دساں انشاءاللہ۔ ٹائم ہن ہوئی گئے 4:15 شام نے، تے یقین کرسو پوری دیہاڑ ماڑی گزری گئی، چادراں دھونا، بسترے دھونا تے کپڑے دھونا۔ تے چادراں وغیرہ مکائی میں دھوتے سے کپڑے، تے ادھر سارے کپڑے کھلرے وے تکی سکنے ہو۔ سٹوری کچھ اس طریقے نی ہوئی کہ میں ادھے کپڑے بائے سے کوٹھے پر، تے یقین کرسو جس جیاں میں بن آئی ہاں نا، تے آندھی طوفان چلی پیا، دھوڑ مٹی اڈ رہا تے کالے بادل آئی گئے سے۔ میں سوچیا بس بارش نہ لگی، ہن کیا کرساں؟ تے اللہ نا شکر ہے کہ سٹاپ ہوئی گئی، پر اجے وی بارش نا موسم تھیا بنتا وا۔ ہن تکو کہ کیا بننا۔ تے ہن بس میں دھوساں محمد عیسیٰ نیاں بوٹلز، تے پھر کرساں ہانڈی نی تیاری، تے کیا کچھ بناساں او وی تساں نال شیئر کرساں، تے جس طرح بناساں ریسیپی او وی تساں نال شیئر کرساں۔ ہن ٹائم ہوئی گیا ہانڈی بنانے نا، تے ہانڈی وچ تکی سکنے ہو میں صاف کرنی پئی، اسی ملی دلی اسی میں واش کرنی پئی آں، پھر اس نا پانی بدلاساں، تے پھر چیزاں کپساں، چیزاں کپساں، تے پھر بناساں مونگاں نی دال۔ تساں کی میں نال نال دس۔ ادھر تکی سکنے ہو کہ تیاری ماڑی ہوئی گئی ہانڈی واسطے۔ پیاز، ٹماٹر، ہریاں مرچاں، مسالے ماڑے، بسار، لون، سکا دھنیا، جنجر پاؤڈر، زیرہ، اور ادھر میں فریش تھوم وی چٹیا ہوا رکھیا وا، اور ادھر گھیو وی میں ہانڈی وچ بائی رہی ہاں۔ ہن جی میں تڑکا تیار کری چکی ہاں، ادھر اچھی تکی سکنے ہو کہ تڑکا ہن ریڈی آ۔ ہن اساں دیساں پانیاں نا تڑکا، بسم اللہ، تے نال ایڈ کری چھڑساں اپنے مسالے۔ تے پھر کرساں مکس، تے اچھے طریقے نال ہن اساں مسالے بھنساں۔ تے جتنے بھی مسالے میں استعمال کرنی آں، میں اپنے حسب ضرورت استعمال کرنی آں، تے تساں بھی اپنے حسب ضرورت استعمال کری سکنے ہو۔ میں سٹارٹ وچ کلپ پہلے وچ میں تساں کی دسیا سا کہ کہڑے کہڑے مسالے میں استعمال کیتے۔ تے ہن بس مسالے بھنساں اچھے طریقے نال، تے فیر اس نے ایڈ کرساں پانی، فیر پانی والیاں کھاسی، تے فیر جیہڑی دال جیہڑی میں اگے واش کری رکھی وی، او فیر ایڈ کرساں، تے فیر اساں دال کی بوائل کرساں تاکہ اس نی کنسسٹنسی تھوڑی جی تھک ہوئی جائے۔ تڑکا ہن سارا ماشاءاللہ تیار ہوئی گیا، بھجی گیا۔ تے ہن میں ایڈ کرساں دو گلاس پانی آلے، بسم اللہ۔ اک ہوئی گیا، ایہہ ہوئی گیا دوسرا۔ ایہہ پانی ہن بوائل ہوسی تے فیر اساں ایڈ کرساں دال۔ ماشاءاللہ جی، شام نا منظر تساں چیک کری سکنے ہو، تکی سکنے ہو، بہت ہی پیارا موسم ہے۔ نواں مہینہ لگی گیا، شام نا ٹائم اکثر بہت ہی پیارا موسم ہونا۔ تے اس سائیڈ پر تکی سکنے ہو سارے سارے بیرے، اور اس سائیڈ پر مک تھوڑی جی لگی وی، تے بیرے بھی ہن بڑے بڑے ہوئی گئے۔ بیریاں نا بھی آخرا مہینہ چلنا پیا، تے فیر اگلے مہینے نے شروعات وچ بیرے کپی تے بھنن لگی پیسن، تے او بھی انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ تے ہن یقین کرسو، ہن نواں مہینہ لگی گیا تے شام نے ٹائم اک ٹھڈی جی ہوا چلنی ہونی ہے تے بہت ہی پیارا موسم ہونا، گرمی بالکل بھی نہیں لگنی، اسی آخنے پرفیکٹ موسم۔ تے بہت ہی انجوائے کرنے والا موسم آ۔ تے ادھر ماڑی ہانڈی میں پانی بائی چھوڑیا سا، تے پانی ہن بوائل ہوئی گیا۔ پانی بھی ہن بوائل ہوئی گیا، تکی سکنے ہو۔ تے ہن اس نے چ ایڈ کرساں دال۔ دال ماشاءاللہ ہن میں پانی کڈی چھوڑیا تے پانی بھی بوائل ہوئی گیا، تے ہن دال ایڈ کرساں، بسم اللہ۔ ادھر بھی کول ہے۔ دال ہن میں ایڈ کری کندی ہے، تکی سکنے ہو۔ تے ہن بس میں لاساں موٹی لکڑی، تے اسی کجی چھوڑساں اپروں، تے اے فیر بوائل ہوئی نا، اے فیر آپو تھک ہوئی جاسی۔ فائنلی جی دال ساڑی ہو گئی ہے ریڈی، تے اسی میں زیرے نال تے گرین چلیز نال گارنش کری چکی ہاں۔ فائنلی ہن رات نے 8:15 ہوئی گئے تے محمد عیسیٰ بھی ادھر سئی گیا۔ تے ہن اس ولاگ نا میں اتھا کرساں اینڈ، تے اس ولاگ کی ہن ہی ایڈٹ کرساں تے کرساں اپلوڈ۔ تے امید کرنی آں کہ اج نا ولاگ تساں کی پسند آیا ہوسی۔ اگر ولاگ تساں کی پسند آیا تے فیر ولاگ کی لائک شیئر کرنا نہ بھولیں اور چینل کی لازمی سبسکرائب کریں۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین۔ تے ملنے ہیں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے حوالے۔